بسم الله الرحمن الرحيم السلام عليڪم يا علي عليه الصلوة والسلام مدد ڀيٽ پگهارا جيئن ته توهان سڀني دوستن سنڌ واسين پاڪستان واسين سڀني ڏٺو هو ته ڪجهه ڏينهن اڳ ۾ عامر واڙيا صاحب جن منهنجي گهر واري ۽ مون کي جيڪو آهي ته منهنجي گهر واري جي لاء هڪڙو تاج تحفي ۾ ڏنو هيو ان عظيم مجاهد جو سڀ کان پهريون ته مان تمام گهڻو شڪر گذار آهيان سموري وڪلا برادري جو اسان ارادو اهو ڪيو هوسين ان وقت ئي ته اسان اهو تاج اتي جيڪي حق سنڌ جا حلالي فرزند جيڪي ڌرڻي ۾ هيا اسان انهن جي خدمت ۾ اها شي صرف ڪنداسين پوء مون پنهنجي مسز کي ٻڌايو ان پنهنجي همساٿي کي ٻڌايو ته ان اها ڳالهه ڪئي ته هي به انهن جي آهي اڳ ۾ به مون پنهنجي دل رضا خوشيء سان ڪڍي ڏني هيء به جي توهان ان جي خدمت ۾ صرف ڪندو ته منهنجي لاء اهو اعزاز هوندو بهرحال اسان جيڪو ان ٻٻرلي ڌرڻي ۾ جيڪي شهيد ٿيا هيا شاهاڻي برادري جي ڪميونٽي جا جيڪي ڪجهه دوست اسان خدمت جي دوران نه وڃي سگهياسين پوء اسان ارادو اهو ڪيوسين ته سڄو تاج ان کي پيش ڪنداسين بهرحال ڪجهه دوستن وڪلا برادري جا ۽ اسان جي سٿ جا معززين جيڪي اسان جا دوست آهن انهن اسان کي اها شيء چئي ته توهان انهن جي بدران تاج ڏيڻ جي بدران اهو اعزاز آ سڄي سنڌ جو اعزاز آ توهان جو اعزاز آ توهان جي گهر وارن جو اعزاز آ ان شيء کي توهان سيف ڪري رکو پوء اسان ارادو اهو ڪيوسين ته تاج جي هونء ته قيمت مان ته چوان ته ڪو ادا نٿو ڪري سگهون اسان ادا نٿا ڪري سگهون بهرحال ان تاج جي جيڪا آهي ظاهري دنياوي اعتبار سان قيمت مان پير ڳوٺ مان مختلف دڪانن تان معلومات ڪرائي ان جي جيڪا ان تاج جي جيڪا امائونٽ ٿيندي اسان سڄي ٽيم سيد هارون راشدي پروفيسر نسيم ڪنور صاحب، رڪي دوسيجا صاحب ۽ اسان جي سمورا اسان جا منهنجا سڀئي ڀائر اسان ڪليڪٽلي گڏ ڪري اها ڪجهه ان جي اوتري قيمت گڏ ڪئي آ. اڄ شام اسان جي راشدي برادري جا معززين، وڪلا برادري، صحافي حضرات ۽ مختلف دوست اسان جي سموري ٽيم اڄ شام ستين بجي اسان ان جي تڏي تي به وينداسين دعا گهرڻ انشاء الله تعالي تعزيت لاء ۽ انهن جي يتيم ٻچڙن کي ان جي بيواهن کي ننڍڙو نذرانو جيڪو اسان جي طرف کان پيش ڪنداسين. ۽ اوهان سڀني کي به التماس ڪندس ته انهن يتيمن جي توهان سار به لهجو، جيئن وڪلا برادري سان اوهان پاڻ ملهايو ته هنن يتيمن جو به اسان توهان جي مٿان حق آهي، جيئن مان صبح سائين صداقت جوڻيجو صاحب جن سان منهنجو رابطو ٿيو جيڪو سائين ان سان گڏ هيو ان جيڪو شهيد جي دوران جيڪو ايڪسيڊنٽ ٿيو هيو سائين جن مون کي ٻڌايو ته اهي جيڪي شهيد ٿيا هيا ان مان هڪ اڌ ڄڻي کي گهر ۾ ڪفن جا پئسا به نه هيا ته منهنجي دل لڱ ڏڪي ويا ته الله اڪبر اسان ڪهڙي منزل تي اسٽيج تي پهتا آهيون بهرحال اسان جي طرف کان ننڍڙو هي هديو آهي جيڪو انشاء الله شام اتي پيش ڪنداسين ۽ جيڪو تاج آهي اهو اسان جي سموري سنڌ جو تاج آهي عامر وڙائچ جو تاج آهي وڪلا برادري جو تاج آهي هي اسان جي لاء اعزاز آهي اسان جي درگاهه جي لاء اعزاز آهي اسان جي راشدي ڪميونٽي جي لاء اعزاز آ اسان جي ٽيم جي لاء اسان جي ڪنگري واسين جي لاء هي اعزاز آ جيڪو انشاء الله اسان حياتي پوري سموري مان ۽ منهنجي گهر واري پنهنجي ساهه سان سانڍي رکنداسين.